ٻہوں سوہݨا سئیں۔ دنیا دی ہر وسوں کجھ نہ کجھ اینجھے سوجھواݨ لوکیں دے اتے کجھ نہ کجھ اینجھے سیاسی اڳواݨ لوکیں دے سوبھ نال جیندی وی ہے تے اڳونہی تھیندی ہے، ٹردی ہے، جہان اچ اپݨی زندگی جیندی ہے، اپݨے پیر، اپݨیاں اکھیں لبھدی ہے۔ ساݙی خوش نصیبی دی ڳالھ ہے کہ ساݙی وسوں وچ وی کجھ اینجھے سوبھیں بھرے لوک ہن، کجھ اینجھے سوجھواݨ ہن، کجھ اینجھے سیاسی اڳواݨ ہن جیڑھے اپݨی وسوں دے سئیں تھیندن، اپݨی وسوں دی ونڄیندی ہوئی ہر شے دے سئیں تھیندن۔ سو انہیں دے، یارے دوست ایکو والا اگر ایندی ایکو ساؤنڈ والا گھٹ کر ݙیوے، ایکو دی ضرورت کائنی سوہݨا سئیں، اے ہا، ایویں سدھی سادی آواز چاہیدی ہے میݙا بھرا۔ سو وسوں دے او سوہݨے سوبھیں بھرے لوک جیڑھے اڳواݨ ہن، سیاسی یا سوجھواݨ ہن، انہیں دے سوچیں پساویں وسوں جیندی ہے، وسوں ٹردی ہے، وسوں عالمی وسوں دے نال رل کے اپݨا مقام، اپݨی عزت، اپݨا سبھا، اپݨا روپ بݨیندی ہے۔ سو تھل دی ایں وسوں وچ، سرائیکی وسوں دے ایں بھوئیں دے ٹوٹے وچ جیکوں تھل آہدے ہیں، جیڑھی اینجھی سوہݨی جاہ ہے جتھاں جتی دے وی بغیر ٹرو تاں بھوئیں اپݨا پیار ونڈیندی ہے، نہ تاں جتی نہیں پاوݨ ݙیندی۔ ایں وسوں دا ہک اینجھا سوہݨا سیاسی اڳواݨ جیڑھا اڄ دے ایں سوبھ دا، اڄ دے ایں میل دا، اڄ دے ایں کٹھ دا میزبان ہے، او خانوادہ ایں وسوں دا ڄاݨیا سنڄاݨیا ہے۔ سیاست دی حد تئیں نہیں، سیاسی حد تئیں نہیں، سماجی حد تک، انسانی حد تک ایں وسوں دے لوکیں دے نال، انہیں دے ݙکھ سکھ دے نال، انہیں دی حیاتی وچ انہیں دے جی پریت دے سارے سانگیں دے نال انہیں دا جو رشتہ ہے، ساکوں ماݨ ہے ایں ڳالھ تے۔ ول ایں وسوں وچ، یعنی ایں خدائی ریاست وچ، او ہک اینجھی سیاسی پارٹی دے نال وی ہے جیڑھی تل وطنی دی ڳالھ کریندی ہے۔ میݙی مراد یقیناً ملک ریاض حسین سامٹیا صاحب ہن۔ میں انہیں کوں ارداس کریساں او آون اتے اڄ دی ایں کٹھ دے اپݨے مہمانیں کوں، اپݨے بھراویں کوں، اپݨے وسوں واݨیں کوں لکھ بسم اللہ آکھن، جی بسم اللہ آکھن۔ تہاݙی بھرپور محبت اچ ملک ریاض حسین سامٹیا صاحب۔ سر، میری محبت دی ڳالھ۔ تساں جی ادھر جیویں اچھا لڳے، ٻہہ کے اٹھی کے جیویں تہاکوں سوکھ لڳے۔ بڑے سکھ دی ڳالھ ہے، اے چندر کہہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دور دے آئے ہوئے دوست، ساراں کوں میری طرفوں سلام۔ اڄ میں اتنا خوش ہاں کہ میرے ایں شاہی دے اتے تھل، دامان اور روہی سارے کٹھے ہن۔ میری خوشی دا تساں اندازہ ہی نہیں کر سکدے۔ اور میں سارے دوست جیڑھے دور توں آئن، انہاں دا شکر گزار ہاں۔ اڄ جیڑھے پاروں اشو سائیں اے سارا ماحول اتھاں بݨائے، ساݙی دھرتی دی ڳالھ، ساݙی ڳالھ پی ڈی ایم نے شروع کیتی ہوئی ہے اور اساں اوندی بالکل تائید کریندے ہیں۔ سارے وسوں واݨ اساں ایں پی ڈی ایم دی تائید کریندے سے۔ اور اتھاں اڄ ایجھے لوگ کٹھے ہن پئے، انشاءاللہ بقایا ساریاں ڳالھیں میں ہک دفعہ ولا سارے دوستاں دا شکر گزار ہاں۔ شکریہ۔ ہر شے کڈھ گھناں، اے پکسا ہے۔ سئیں ملک ریاض حسین سامٹیا صاحب اپݨے مہمانیں کوں لکھ بسم اللہ آہدے پئے ہن۔ میں جیویں منڈھ اچ ڳالھ کیتی ہئی کہ کہیں وی کم دے منڈھ دی اپݨی ہک اٹکل ہے، ہک وہتر ہے، ہک طریقہ ہے۔ جے او نہ سترا ونڄے تاں او کم اونجھا سوہݨا نہیں تھیندا، اتنی سوبھ نال نہیں تھیندا۔ اساں یقیناً چاہسوں کہ ساݙے اڄ دے ایں کٹھ دا سوبھ، ایندا سݨہپ او قائم رہوے، اتے ایں سݨہپ اتے ایں سوبھ کوں قائم رکھݨ کیتے ضروری ہے کہ ڳالھ کتھائیں اریں آوے، ڳالھ ار اوں ویلے آندی ہے جیڑھلے او کہیں سر وچ ہووے، کہیں ساز اچ ہووے، کہیں تال اچ ہووے، کہیں میل اچ ہووے۔ سو سر، تال اتے میل کیتے میں درخواست کرینداں تہاݙی ٻہوں ساری محبت وچ، اشو سئیں اوکوں سندھو ندی دا گائک آکھے، تے جیکوں اشو سئیں سویں بندے آکھیا ہووے کہ سندھو ندی دا گائک، او کینجھا سوہݨا ڳاندا ہوسی۔ سندھو دے ردھم دے آپ سوئیں ہو، سرائیکی جھمر دے آپ سوئیں ہو۔ سو میری درخواست ہے، ہک کتھا ساݙے نال سانجھ کریسن، سر نال، سنگیت نال، تہاݙی محبت اچ سئیں نشاط شاہ صاحب۔ دوستو، سلام تھی ڳیا۔ اڄ دی کہاݨی رات اچ میں وی تہاکوں ہک شہزادی دے عشق تے وچھوڑے دی کہاݨی سݨاوݨی ہے، جیندا ناں کدمبری ہے، جیڑھی من دی برہا توں مکتی پا اپݨے محبوب دی برہا بھڳیندی ہے تے برہا سودی سمے دے ساگر وچ ٻݙ ویندی ہے۔ دوستو، کتھا کدمبری اشو سئیں دی کتاب سندھ ساگر نال ہمیشہ دے ݙوجھے درشن دی ہک نویکلی نظم ہے۔ کدمبری ہک ٻہوں پراݨے رومانوی ناول دا کردار ہے، جیڑھا تقریباً 1000 سال پہلے ملتان دے واسی بھاݨ بھٹ لکھیا۔ ہندوستان دی ہر وݙی زبان اچ ایندے اتے فلماں تے ڈرامے بݨ چکن، پر ݙکھ دی ڳالھ اے ہے جو جتھاں اے کہاݨی لکھی ڳئی ہئی، اتھاں ایں ساری ریت کوں مکا ݙتا ڳئے۔ اساں اپݨے ایں لٹریچر توں محروم ہی نہ، اساں انہاں کہاݨیاں کنے اݨ ڄاݨ وی ہیں، انہاں قصیاں کنے اݨ ڄاݨ وی ہیں۔ او ول سݨدے ہیں، اشو سئیں ایں محبت دی کتھا نال کتنا انصاف کیتے۔ کتھا کدمبری قصے دی رمز اچ پہلا حصہ ایندا تحت اللفظ تے ݙوجھا جیویں پراݨا قصہ ہئی میوزک دے نال آخری پورشن جیڑھا ہے۔ میں جناب دی نذر کرینداں۔ ملک ملوہا ہووے بھاویں ݙیس گندھارا، کیچ پنل دا ہووے بھاویں تخت ہزارہ۔ اپݨے اپݨے قصے دی ڳالھ ہے، عشق تاں اپݨے حصے دی ڳالھ ہے۔ ملݨ بھاویں محال ہووے، وچھوڑا نال نال ہووے۔ محبت دا ولا قصہ کریندے ہیں، چلو وت غیر کوں اپݨا بݨیندے ہیں۔ محبت لا زمانی ہے، محبت لا مکانی ہے۔ ملک ملوہا ݙیس گندھارا، اپݨے اپݨے قصے دی ڳالھ ہے تے عشق اپݨے حصے دی ڳالھ ہے۔ کون کلادھر، کون کدمبری، مقام انت وصال دا نہ آر ہے نہ پار ہے۔ سون محل دا منظر، توشہ خانے، راج رجاݨے، گاج گجاݨے، گج گامݨیاں، کم کامݨیاں، بادشاہ نال کشور کشوریاں، نرت کٹوریاں، گھوڑے گھوڑیاں نچدیاں آون، چار تھمبے ہلدے آون، ݙو پکھے چلدے آون، مشکی نانگ کھیݙدا آوے، بادشاہ ݙیہدا آوے، فوجاں ہی فوجاں، موجاں ہی موجاں۔ صاحب نال مصاحب کتنے، منصبدار مہاندرے، دول دمال منادیاں۔ جو دل آکھے پاوو کھاوو، نچو ڳاوو، مزے ہنڈاوو، بس ہک شرط ہے، سون محل دے ٻاہر نہ آوو۔ ہائے، آہا، آہا، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ شیشے دے 100 در کھلدے ہن، جھلمل جھلمل چندر کݨاویں، جھالراں وچوں چھنڈدے آون۔ سجھ ابھرے تاں سون محل دے گنبذ گمسیاں پرے کنوں پئے لشکاں مارن، اکھیں چبھاون۔ نال کدمبری، 360 سہیلیاں، ساریاں وچوں خوب گندھاری۔ شاہزادی کوں پیاری، شاہزادی کوں طوطے وانگوں دیس بدیس دے قصے سݨاوے۔ شاہزادی دا مونجھا من پرچاوے۔ واہ واہ۔ شہزادی پچھدی ہے گندھاری کنے، ݙس گندھاری، سون محل وچ ہر شے حاضر، وت کیوں اپݨا دل ہے غائب؟ ڳل اپݨے دی ہسی تپ ڳئی، سوریا وݨسم، سوریا وݨسم، بھا ای بھا اے، ٻہوں تڑپا اے، ترشنا، ترشنا۔ من مونجھا، من ماندا، سون محل توں پرے کتھائیں وانگ چکوریاں اݙ ونڄݨ کوں دل آہدا اے۔ ٻلوں، ٻلوں، نال ندی دے رل ونڄݨ کوں دل آہدا اے۔ ݙس گندھاری، چندر زمین تے کیوں نہیں لہندا؟ گندھاری جواب ݙیندی ہے، مبارک ہووے شہزادی کوں، محبت تھی ڳئی ہے تے او وی چندر بادشاہ نال۔ سوم سمندروں چھلاں اندر، چھل اپݨے دی چھایا، بت اپݨے دے باطن وچوں ظاہر عشق دی مایا۔ ہݨ کدمبری اپݨے ور ڳولݨ کیتے ترے سوال متھ گھندی ہے۔ جیڑھا انہاں ترے سوالاں دے جواب ݙیسی، میں اونکوں اپݨا ور منیساں۔ تے پہلا سوال جو پہلی ڳالھ کیڑھی ہے؟ ݙوجھا، چندر زمین تے کیوں نہیں لہندا؟ تریجھا سوال، برہا کیا ہے؟ کوئی وی شہزادہ انہاں سوالاں دے جواب نہ ݙے سڳیا۔ اتنی دیر اچ ڈھولک وڄ پئی۔ سوئم چندر بادشاہ آپ ہک مسافر دے روپ اچ سون محل دے اڳوں آن ݙکھالی ݙیندے اتے شہزادی دے سوالاں دے جواب ݙیوݨ دی شرط متھ گھندے۔ کدمبری پچھدی ہے، توں کون ہیویں مسافر؟ کلادر آہدے، میں اتھ نیل ندی دے اندر، میں اتھ نیل فلک وچ، ہر صادق دے دل وچ رہنداں، ہر عاشق دی اکھ وچ۔ ݙیکھݨ والا بے شک میکوں ݙیہدا راہوے، سوچݨ والا سوچی راہوے۔ کدمبری آہدی، اللہ نہ بھلاوے، توں کلادر ہیویں؟ ݙس کلادر، پہلی ڳالھ کیڑھی ہے؟ کلادر آہدے، پہلی ڳالھ محبت ہے، ݙوجھی ڳالھ تاں ہوندی ہی کوئی نہیں۔ کیا کہنے! واہ، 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 واہ۔ پہلی ڳالھ محبت ہے، ݙوجھی ڳالھ تاں ہوندی کوئی نہیں۔ اے جواب سݨ کے کدمبری حیران تھئی اتے پچھیس، ݙس کلادر، چندر زمین تے کیوں نہیں لہندا؟ کلادر ترامے دا وݙا ہک تھال منگوایا، اوندے اچ پریم کنڈ دا پاݨی بھر کے آکھیس، چندر بھاگ ندی کنارے، جے تئیں من وچ جوت سلامت، جے تئیں من وچ جوت سلامت، ݙیکھݨ والی اکھ ہووے تاں چندر زمین تے لہہ آندا ہے۔ کدمبری حیران تھئی تے پچھیس، ݙس کلادر، برہا کیا ہے؟ کلادر آہدے، عشق باجھوں برہا کجھ نہیں، برہا باجھوں عشق کجھ نہیں۔ چندر کیندا عشق ہے، چندر کیندی جھات ہے، ایہو تاں کوئی بھیت ہے، ایہا تاں کوئی بات ہے۔ کدمبری ور مالا کلادر دے ڳل اچ پیندی ہے تے کلادر اوں کن ورھیں دور ولا اسمان دا چندر ہا۔ کدمبری ݙیکھ کے آہدی ہے، تیݙے نال مل کے وی تیݙے نال ملیے نہیں۔ ہک مد تھئی اے عشق نہیں کیتا، ہک مد تھئی اے کھلیے ہی نہیں۔ چندر بھاگ ندی کنارے، چکوی اپݨے چکوے اڳوں کتھا کتھی ہے۔ ترشنا، ترشنا سیک سوایا، وچوں انگوریاں ڄایا۔ ندی کنارے چاہ اپݨی دا شیشہ ٻہہ چلکایا۔ واہ جومݨی من اپݨے وچ پریم دا الکھ جڳایا۔ ندی دے نال کنارے ݙو ہن، چندر ہک ہے، تارے ݙو ہن۔ ہک تارا چکوی، ہک تارا چکوا۔ ایں کندھی چکوی، اوں کندھی چکوا۔ ہک ݙوجھے کوں ݙیکھ تاں سڳدن، مل نہیں سڳدے۔ ہک ݙوجھے کوں ݙیکھ تاں سڳدن، مل نہیں سڳدے۔ ایندا ݙوجھا حصہ جیڑھا تھوڑا جیہا ڳا کے۔ کتھاں ملوں کدمبری، کتھاں ملوں کدمبری۔ ملوہا اپݨا دیس۔ دیس دی کتھا کروں کدمبری۔ ولا کدمبری کتھا کروں کدمبری۔ امباں تے ٻور مسکیا۔ کوکی۔ نہ طوطے پلکے باغ دے۔ ہک ہک زلف یارو تے ہئی کیچ شہر دے مل دی۔ ظفر سسی فوجاں دی مالک، ودی مگر اٹھاں دے رل۔ کیا آکھوں ڈھول جانی کتھاں وسدا۔ جتھاں نال پھلاں دے کرینہہ وسدے۔ ڈھول جانی کتھاں وسدا۔ لال مائی جتھاں پینگھاں اݙ کھڑدی۔ لال مائی جتھاں اتھاں نیلے عرشاں توں مینہ وسدے، مینہ وسدے۔ کیا آکھوں ڈھول جانی کتھاں وسدا۔ واہ واہ۔ مرشد دی آواز اچ تساں کدمبری دی کتھا سݨی۔ جیویں اساں اپݨی وسوں دے ٻہوں سارے اتہاس کولو، تاریخ کولو بے خبر ہیں، اونویں اوندے ٻیاں وی ٻہوں ساریاں ڳالھیں کولو بے خبر ہیں، اتے اے بے خبری کتھائیں کہیں ݙاڈھے دے ݙڈھپ دی اٹکل ہے۔ کوئی ساݙی شعوری بے خبری نہیں۔ ایں ڳالھ کوں ضرور سمجھݨ دی لوڑ ہے۔ اڄوکا اے کٹھ وسوں دا نمائندہ کٹھ ہے۔ بھلے ایندے اچ بندیں دی ڳݨتر تھوڑی ہوسی، پر نمائندہ لوگ ہن پوری وسوں وچوں۔ مطلب میں جہانگیر مخلص کوں تاں ویسے ہی کٹھ دا میزبان سمجھداں، او مہمان نہیں۔ بھلے او روہی توں آئے، لیکن او میزبان۔ شاہد عالم شاہد ہے۔ اشو سئیں جیہاں مہا مہربان ایں سوبھیں بھرے کٹھ دا میزبان ہے۔ منڈھیرا صاحب جیہاں سڄاک ماݨھوں ایں وسوں دا سانجھ کریندا پئے۔ میں کیندا کیندا ناں گھناں۔ میری تاں خواہش ہی میں وی اتھاں ٻہہ کے بڑا ایویں سکھا سکھا اے پروگرام ݙیکھاں، ایندی چس چاواں۔ تے ݙڈھپ ساکوں اتھاں پیڑا گھت ملائے ٻدھے ٻیٹھے سے۔ تے ڳالھ اڳوں کہانی دی ٹرݨی ہے۔ میکوں نہیں پتہ کہانی تے تساں کوئی بعد اچ گفتگو کرݨ چاہندے ہو یا کریسو۔ میں ایویں چھوٹی جھئیں ڳالھ ضرور کرݨ، اجازت ݙیوو تاں۔ لمبی چوڑی نہیں، ایویں مختصر ترین ڳالھ کہ کہانی دی کیا ضرورت کیوں پیش آ ڳئی ہے، کہانی رات کیوں پئے منیندے ہیں، کیونکہ ٻہوں سارے وسوں دے مہا پرش ایندے اتے کتھائیں ناراض ہن یا اعتراض وی کریندن۔ کہانی کیا ہے، اوندی لوڑ کیا ہے، اوندا اے کٹھ میل کیوں ہے؟ تھوڑی جی گفتگو ہے، لمبی چوڑی نہیں، ہک ادھ منٹ دی بس۔ ایں وسوں دے اتے قریب اڄ کولوں کوئی 2,500 توں 3,000 سال پہلے۔ ذرا چنڳا لڳسی۔ نہ سݨسو تاں ویسے تہاݙی مرضی ہے، لیکن سݨسو تاں چنڳا لڳسی۔ ایں وسوں دے اتے اڄ کنوں 2,500 توں 3,000 سال پہلے کہاݨی دی ہک کتاب لکھی ڳئی ہے۔ کہاݨی دی اوں کتاب دا ناں ہے پنج تنتر، پنج شاستر، کہ اوں راجے کوں لکھ ݙتے نے کہ اے کہاݨی ہے، ایکوں پڑھ تے راج کوں چلا۔ او کہاݨی ورتی ڳئی، راج چلیا، اوندا اتلا چرچا تھیا، اوں توں کجھ مد بعد ہک بادشاہ نوشیر مشیر بھیڄا، ونڄ ہندوستان وچوں کہیں طرح میں کتاب گھن آ، کیونکہ او کتاب راجے کولوں ہئی، مشکل کم آ، او کتاب ݙیندا وی کہیں کوں نہ ہا۔ تے اوں ایرانی بندے دا ناں ہا جیڑھا مشیر ہا نوشیروان عادل دا۔ او کتلے کشت کٹ کے کیویں ہندوستان پڄے اوں راجے کولوں، اور او ٻہوں سارے زبانیں دا ماہر ہا۔ اوں کیویں اتھاں دربار وچوں ہک ہک کہاݨی سݨ کے ول لکھ کے ہک ہک کہاݨی چوری ایران بھیڄیندا رہ ڳئے۔ جیڑھلے او پہنچے اوں ویلے نوشیروان عادل مر چکا ہا۔ ول انہیں اوں کہاݨیاں کوں فارسی زبان وچوں جوڑے، سنسکرت کنوں فارسی وچ۔ ول اوں کہاݨی دا جیڑھلے فارس وچ چرچا تھئے، عربیاں کوں پتہ لڳے تاں آکھے یار اے وݙی کہاݨی ہے، ایندے نال تاں راج چلدن، ایندے نال تاں دیس چلدن۔ ابن مقنع نے ول اوں کہاݨیاں کوں عربی وچ مذہبی کتابیں دے بعد کوئی کتاب دنیا وچ ٻہوں زیادہ ٹری ہے، جیندے ایڈیشن سینکڑاں نہیں ہزاراں وچ چھپن، اور دنیا دے وݙے معتبر جیندیں 40 زبانیں وچ اوندے ترجمے تھئن، او کہاݨی دی کتاب ہے۔ مذہبی کتابیں دے بعد ہک فرینچ رائٹر ہے خاتون، لیسنگ ڈورسنگ۔ لیسنگ ڈورسنگ اپݨے ہک مضمون وچ لکھے کہ میں حیران ہاں کہ انجیل مقدس اتنی نہیں ٹری جتنی پنج تنتر دنیا وچ ٹری ہے، کہاݨی دی کتاب۔ سو کہاݨی وسوں دی، کہاݨی راج کوں چلاوݨ دی ڳالھ گھن کے ٹردی ہے، کہاݨی اپݨے لوگیں دے نال ہنڈھݨ جیوݨ دی ڳالھ گھن کے ٹردی ہے۔ کہاݨی رات، کہاݨی دا کٹھ میل، کہاݨی دا ہے۔ سو پہلی کہاݨی کیتے میں درخواست کرینداں، تشریف گھن آسن ساݙے اڄ دے ایں کٹھ دے روہی دے مہمان سئیں شاہد عالم۔ تہاݙی ڈھیر ساری محبت اچ شاہد عالم۔ اتے ایں سانجھ دے وچ کہاݨی رات دا ہک سبب بݨے۔ ڳالھ اوہا ہے جیڑھی وسوں دی کرݨی ہے، جیویں تابش سئیں آہدے پئے ہن جو جیڑھی اپݨے تل دے وچوں، اپݨے وسیب دے وچوں نکلدی ہے تے وت وسیب تے اثر انداز تھیندی ہے۔ میݙی کہاݨی اڄ دی، اور اوں کہاݨی دا عنوان ہے کافر۔ شہر توں 25 میل ٹٻیاں تے اے وستی خاناں دی سݙیندی ہئی۔ ترائے باغ امباں دے، ہر پاسے ایٹھیاں دے ایٹھے ساول نال لݙے ہوئے۔ کھجاں ہر پاسے پوری وستی وچ نشابر۔ پیار پریت دے رنگیں وچ اے وستی، ایں وستی دے وسدے چنڳے جھٹ پئے گزریندے ہن۔ ساری وستی اچ چار پکیاں ماڑیاں، باقی ہر کچے کوٹھے تے سالھیں۔ اوہے وی کوئی خاص نہ ہن، 1500، 2000 دی ساری آبادی ہئی۔ رڑھ راکھی گزر گزران ہئی، رکھی پروئی کھا تے وی ساری شکر ادا کریندے ہن۔ پئی ہئی، نال آلے باغ وچوں کاواں دے جھاراں لئی ودے ہن۔ سجھ رات دی پیا مریندا ہا۔ بچو موچی وستی دے ہک چوک وچ اوزار چا تے ڳتھلا مونڈھے تے سٹ تے گھر دو سیدھا کیتی ویندا ہا۔ اڄ دی ساری ݙیہاڑ دی کمائی اوندی پراݨی تے بتھی چادر دی ٹیٻک اچ 12 روپے ہئی۔ پر اوندے منہ تے کوئی خوشی یا غم دا پچھاواں نہ ہا۔ اوندے گھر اوندی ہک دھی، ݙو کݙاں دی ٹی بی تے سانبھ سنبھال وی کریندے ہن۔ شام کوں جمال خان دے کول وستی دے سارے وݙے سیاݨے کٹھے تھی ویندے۔ حقے گرم تھی ویندے۔ اوندے ہما تے رونق لڳ ویندی۔ حالے حوالے شروع تھی ویندے۔ اللہ وسائے دا اٹھ بیمار تھی ڳئے۔ کریمݨ دی ڳاں ویا پئی ہے۔ بچو موچی دی کناں چھک وی جتی سویں جتی پورے۔ کھیر فلاݨے دی منجھ چنڳا ݙیندی ہے، ٻکری فلاݨے دی چنڳی ہے۔ بس ایویں ݙکھ سکھ ونڈیندے تے ویلا گزردا۔ وستی وچ ہک وݙی مسیت ہئی، جیڑھی خاناں دے وݙکے بݨوا ڳئے ہن۔ اتھاں مولوی خدا بخش جمعہ سݨویندا ہا۔ کوں ٹکر ٹیرا جمال خان دے گھروں ملدا۔ اونویں ساری وستی والے مولوی صاحب دی قدر کریندے۔ ہک قبر ہئی، جیکوں رتے پیر دی قبر اکھیندے ہن۔ کوئی منوتی نہ ݙیندا، کوئی نہ مردا تاں ٻال ویڑے تھی ویندے، انہاں دے منہ لہہ ویندے جو اے کیا تھی ڳئے۔ وستی دے لوکیں کوں کوئی پتہ نہ ہا جو مسلک کیکوں اکھیندے، کیا تے وہابی کیا شے ہے۔ محرم دے 10 ݙیہاڑے سارے حسین دی ستھر وچھیندے تے خیراتاں کریندے۔ ربیع الاول وچ حضور دے مولود پڑھدے، بس اللہ کنوں ݙردے تے اے حضور دے صحابی تے سنگتی دے ناں سݨ ادب کنوں اکھیں نوا گھندے۔ لوک باقی نمازاں تاں گھٹ ودھ پڑھدے، پر جمعے دی نماز لازمی پڑھدے۔ ایویں سالاں دے سال پئے گزردے ہن۔ ہک ݙینہہ شہر توں ترے وݙیاں خان کول آئے تے آکھیا، وستی وچ قرآن دا گھٹ ہے، لوکیں کوں کلمہ وی چنڳی طرح نی آندا، اساں اتھاں ہک مدرسہ بݨاوݨ چاہندوں۔ جمال خان آکھیا جو اے بھلا کوئی پچھݨ دی ڳالھ ہے؟ اے اللہ رسول۔ انہاں آکھیا جو خان صاحب، تساں ساکوں مدرسہ بݨاوݨ ݙیو جو اساں ٻالیں کوں پڑھاوݨ دا کم شروع کروں۔ ݙتی، مدرسہ بݨݨ پئے ڳیا۔ حافظ رشید تے اوندے ݙو ٻئے بزرگ استاداں اتھاں دیرہ لا ݙتا۔ حافظ رشید ناں دا مولوی ذری نینگر ہا۔ چٹا ڳورا، چاپویں ݙاڑھی، درمیانہ قد، ڈڈھ نکتا۔ صلی اللہ علیہ وسلم دے ناں تے انگوٹھے کیوں چمیندے وے؟ اے تاں شرک اے۔ تے کریمݨ دی نکل ڳئی۔ اوں اے لفظ پہلی دفعہ سݨیا ہا۔ اوں پتر توں پچھا جو شرک کیا ہوندے؟ اوندے پتر آکھیا جو مولوی صاحب اکھیندے او شرک کریندے، شرک دا کافر ہے۔ کریمݨ ہوں ویلے تاں چپ کر ڳیا، پر شام کوں جمال خان دے ہنبھا تے جمال خان تاں ذرا چپ ریہا، پر باقی ساریاں شور مچا ݙتا جو سئیں اے ول نویاں ڳالھیں شروع تھی ڳئن۔ مولوی خدا بخش تاں آپاں کوں کݙہیں نی روکیا، ہتھوں اکھیندے جو حضور دا ناں آوے تاں لازمی چم گھدا کرو، جنت ملسی تے سرکار وی خوش تھیسن۔ مدرسے آلے مولوی کیوں اکھیندن جو اے شرک ہے؟ جݙاں جمعے تے مولوی خدا بخش کوں پتہ لڳیا تاں او رتا پیلا تھی ڳیا۔ ایندا مطلب ہے اے کوئی منکر ہن، رسول دے منکر ہن، رسول دی شان دے منکر ہن۔ اے معاملے دا گواہ حافظ اوں سارے قرآن کوں ساڑے تے سرکار دے خلاف غلط زبان استعمال کیتی ہس۔ لوک ودھدے ویندے ہن، راوا ٻاوا ودھدا ویندا ہا۔ پولیس آ ڳئی، بچو چیکدا رہ ڳیا جو میں اے سب کینی کیتا، اے مولوی دے۔ پر ایں شور اچ اوندا الا غرق تھی ڳیا، اوندی ڳالھ کہیں نہ سݨی۔ ہر پاسوں کافر کافر دیاں آوازاں۔ بچو حضور دا دشمن ہے، اینکوں مارو، بس مار۔ کوں پکڑ تے روانہ تھی ڳئی۔ مولوی کھنڈ پنڈ ڳئے۔ پوری وستی اچ ڳالھیں تھیندیاں رہیاں۔ کجھ لوک ایندی وٹپ کریندے ریہے جو بچو بے قصور ہے تے کجھ لوک ایندے خلاف ٻولیندے ریہے۔ جمال خان دے دیرے تے سارے اپݨی اپݨی ٹوری رہ ڳئے تے مونجھ تے کاوڑ دے رلے ملے۔ وسوں دے وچ یا دنیا دی کہیں وی وسوں دے وچ مذہب جیڑھلے وہاج اتے وپار بݨدے یا بندے اوکوں وہاج وپار دے طور تے ورتیندن تاں او ول بندیں دے نال کیا حال کریندے، او تساں ایں کہانی وچوں سݨی تاں جو تھیسی، او تاں تھیسی، ٹرسی، ضرور تھیسی۔ اڳلا بندہ جیکوں میں ہاں، اوں کولوں پہلے جارج آرویل دی ہک ڳالھ ہے۔ او وی ہک وݙا کہانی لکھݨ والا بندہ ہے امریکہ دا۔ جیلے اسپینش تے برٹش سارے امریکہ، لاطینی امریکہ پڄے ہن، مقامی بندے دے کہاڑے وی کاٹھی دے ہن بیچارے دے۔ بندہ کیا بھڑدا ہوسی۔ پر ولا وی اے چھوٹی جہیں گواہی تاں ہے کہ اوں وسوں دے بندے کولوں کہاڑا ضرور ہا، بھاویں او کاٹھی دا ہا۔ موہنجو داڑو وچ، ہڑپہ وچ، مہر گڑھ وچ صرف ڈانسنگ گرل ہئی، کہاڑا، چھری، چاقو کائے نہ ہا۔ اوں وسوں دا اور اوں وسوں دی دریافت کہانی کار، ہک مہان کوی، تہاݙی ڈھیر ساری محبت۔ پہلے شاہی تھل دی او جاہ ہے، جیڑھی واقعی شاہی، شاہی ہے۔ تاں اتھاں ہک اساں میل کیتا ٻہوں سارے دوستاں کوں۔ تے اڄ بھٹہ واݨ اچ واپسی تے آندے ہوئے ملک صاحب کوں ہک آفر ݙتی نا بھئی ظاہر تساں یار اگر کرو کجھ تاں میری سارا حاضر ہے۔ تے میں انہاں کوں کہ اساں ول دوستاں کوں کجھ ریمائنڈرز ݙیوݨے۔ تے پہلا تے وݙا ریمائنڈر ہے کہ اساں سارے جتھاں جتھاں روہی تھل دمان دے وچ، کچھی دے وچ، کہیں جاہ دے اتے اساں نثر وچ کجھ لکھدے پئے ہیں، تاں اونکوں تھوڑا جیہا ریت رواج کریندے ہیں، ساریاں کوں ولا سݙ گھندے ہیں، دوست کوں سݙ گھندے ہیں۔ تاں اتھاں جہانگیر مخلص دی جاہ تے اے ہݨ آخر طے تھی ڳیا کہ اساں اتھاں ہک شاہی دے اتے کہاݨی رات پئے کریندے ہیں۔ تاں کہاݨی دے بارے ظاہر ہے دانشور زیادہ بہتر ڄاݨدن۔ میں چونکہ کہاݨی، اتنے سارا کہاݨیاں مطلب دنیا دیاں پڑھیاں کہ میکوں جرات نہیں تھیندی کہ جے تئیں میں انہاں ساریاں کہاݨیاں کوں بھلاں نہ تے میں اپݨی کہاݨی نہیں لکھ سڳدا۔ واہ، کیا کہنے۔ کہ میں اگر 1000 کہاݨی پڑھی وداں دنیا دی، تاں اوندے وچ میری کہاݨی، پر میں انہاں کوں بھلاں تاں میری کہاݨی شروع تھی۔ تو سو میں انہاں کوں پہلے تاں بھلاوݨ دی میں ول گارشیا آلی کار اپݨی نانی ول رجوع کیتا۔ میری کہاݨی واہ مرشد واہ، کیا کہنے۔ او کہیں کتاب وچ، کہیں دانشوری وچ، کہیں اوندی، کہیں تماشے وچ کوئی نہیں۔ کہیں ہک تماشا ہے مرشد، جیڑھا کہاݨی نہیں لکھݨ ݙیندا۔ کیا کہنے۔ تاں پہلے میں اوں تماشے کوں مکاوݨ دی کوشش کیتی۔ او تاں ہی مک سڳدا ہے کہ اساں دوستاں کوں ولا ریمائنڈر ݙیوں۔ اساں تساں سارے دوست لنگھ آئے ہو، کہیں دا ناں نہیں گھندا۔ میں تساں ساریاں دا، تساں اعتبار کیتا ہے۔ تساں مطلب ہے، ایں فقیر دا اعتبار کیتا ہے، تساں ملک ریاض دا اعتبار کیتا ہے۔ اساں تہاݙے اعتبار دے بڑے، تہاݙی محبت۔ تھوڑی جئی دیر پہلے حبیب موہاݨے نال ہی کریندا ٻیٹھا ہم کہ یار ٹیگور نے سارا کم کیتا۔ ول اوکوں پتہ لڳا کہ یار ایں کم کوں انگلش وی او اتنی بہتر ڄاݨدا ہے کہ اوں سارے کم کوں انگلش وچ آپ ہی ٹرانسفارم کیتا، ٹرانسلیٹ کیتا۔ تے دنیا ڳئی تے دنیا دے اڳوں دنیا وت حیران تھی ڳئی کہ او تاں سارا کم ہک پاسے، نکڑی جئی گیتانجلی وی تہاݙا من موہ سڳدی ہے۔ زیادہ ڈیفیکلٹ کم ہے، ذمہ واری دا کم ہے۔ آکھے بھئی ٹھیک ہے، میں ہݨ تہاݙی ڳالھ کوں، اساں ول سارے دوست ایویں، ہݨ میݙا ہک پروگرام ہے چھوٹا جیہاں کہ اگر پولیٹیکلی شاعر جیڑھا ہے یا کوئی ادیب جیڑھا ہے یا جیڑھا کوئی کہاݨی لکھدا ہے یا سرائیکی دا کوئی کم تے اویئر کوئی نہیں، تاں اوندے کم دی حیثیت بڑی چھوٹی ہے، بے معنی ہے۔ تاں سو اڄ ہک نویں اویئرنیس دے ݙینہاں دے وچ اساں پئے تھیندے۔ او نویں اویئرنیس کیا ہے کہ جیڑھی ڳالھ اساں ولا ولا، لیکن اوندا رسپانس وی بڑا اچھا آیا، لیکن او بڑا ناکافی رسپانس۔ تمام دوستاں کوں، خاص کر محبوب تابش ایں چیز دے بارے اور بڑا انرجیٹک ہے۔ میں اسلم جاوید کوں آہدا پیاں کہ تساں ملتان اچ ایں طرح دی ہک نویں روایت جڑیندے ہیں، اپݨا کوئی مکتب بھی مطلب ہے، او وی کریندے ہیں۔ اکیڈمک لیول the come, that is very important, اوکوں او چلݨ ݙیو۔ اساݙی صرف ہک ریکویسٹ ہے کہ کوئی پارٹی اگر پی ڈی ایم دے جیڑھا ہݨ سٹینڈ ہے ساݙے حق اچ کہ تھل ملتان تے قبضے بعد ریکنسٹرکشن دا انہاں دا جیڑھا پروگرام ہے، سی اے اے آگاہ کرݨ بہت ضروری ہے کہ اتنے تئیں کر کے روہی پہلے مقبوضہ تھئی پئی ہے۔ تاں پروں سندھ کوں ݙو ٹوٹے کرݨن، کراچی کوں کٹݨے تے پروں ملاحواں دے جیڑھے جزیرے ہن، انہاں دے اتے بݨاوݨے۔ اے ریکنسٹرکشن ماڈل ہے، جیڑھا ہݨ مطلب ہے، سندھی اوندے خلاف بڑا اویئر ہے، او آواز کہاݨی کن شاید کہاݨی تے ضروری ہے۔ سݨیسن۔ تے میں گستاخی تھوڑی جئی کر گھناں، جے تساں بور نہ تھیو، بور تھیسو وی سہی تے میݙا کیا کر سڳدے ہو۔ تاں میں اپݨی ڳالھ مرشد کرݨی ہی کرݨی تمام دوستاں نال کہ مرشد اتھاں تساں کوئی تھوڑی انرجی ایویں کرو کہ اپݨے ریمائنڈر جیڑھے ہن انہاں کوں چند دبستانی اور چند یہ ہن، انہاں کنے دور رکھݨا ہے۔ اور اڳاں ونڄ کے محض اجرکاں وٹاوݨ توں، ہار پاوݨ توں اڳاں ونڄ کے ایشوز کوں ڈسکس کرݨا پوسی۔ جے اساں ایشوز کوں ڈسکس نہیں کریندے اور اوندا طریقہ کار کیا ہے، میں بار بار دوستاں کوں آہدا ہاں، mini gatherings again and again, چھوٹے چھوٹے، بیک ٹو ولیجز، کہ چھوٹے چھوٹے میٹنگز کرو، 15 15، 20 20 بندے کوں، ہر بندہ ٹکر کھواوݨ جوڳا ہے یار۔ ٹکر دے اے سارے سلسلے، اے اپݨی جاہ تے اہم ہوسن۔ وستی وستی تساں ایویں کرو نا، just devote for a day, once a week, once a month, or once a year in Shahi exchange کرو نا مرشد۔ مطلب ساکوں احساس ݙیوایا ویندا ہے۔ بہت سارے لوگ سارے مقدمہ لڑݨ واسطے آ ڳئے، لیکن انہاں دے ایسے ایسے دبستان ہن کہ ساکوں پتہ لڳا کہ بھئی او سی اے پلس پروگرام ہے ریکنسٹرکشن دا، کوئی ڈسٹرکشن دا، ایندا کوئی ہک ٻیا لمبا تماشا ہے۔ اساں اوں تماشے کنے بے نیاز اپݨا ریمائنڈر تہاݙے تئیں پہنچاوݨ آئے ہیں مرشد۔ ساݙا ریمائنڈر سمپل سمپل کہ ساݙی پیپلز پارٹی ہک دفاعی مورچہ ہے، کوئی پڑھا لکھا، سارے دوست شاید میݙے نال اتفاق کریسو کہ اگر ایں مورچے کوں اساں اپݨی ناسمجھی دی وجہ توں کوئی نقصان پہنچیندے ہیں تاں اے ناقابل معافی ہے۔ اڄ وݙے فورم دے اتے مطلب انہاں کوں، انہاں نے ساݙی ڳالھ کیتی ہے، ساکوں اساں ایویں خواہ مخواہ دھی، ماء دھی نہ ݙیوے تے دھی خواہ مخواہ ایویں گگریاں پئی بھرے۔ مطلب اے فضول ڳالھ ہے کہ بھئی وہ آون تے ہمارا یہ کر دے، بھئی 40 سال دی تے تہاکوں کوئی ووٹ ݙیوݨ ویلے تساں متحدہ محاذ کن چلے ویندے ہو۔ تساں مطلب اے انہاں دے جتھے دا حصہ بݨدے ہو۔ اڄ ولا تہاکوں یاد آ ڳیا کہ پیپلز پارٹی یہ بیان دے آخر۔ یار پیپلز پارٹی کوں کوئی گیم کرݨ ݙیو۔ اوں گیم دے وچ ساݙے حصے کوں باقاعدگی سمجھیندے ہو۔ ساکوں تاں اتنا نہ تھیا کہ جیڑھے او بندہ فقیر بلے اتھاں پیا ہئی، مار کے میرے کنے ݙاہویں کمرے تساں مار کے میکوں آسو۔ ایویں میکوں ایمبولینس تے چا کے تساں نہیں ونڄ سڳدے۔ اینڈ they salute it کہ اے سارے تل وطنی دا ہک سٹینڈ ہے۔ اساں ایں سٹینڈ کوں، اساں ایں پارٹی کوں نقصان اگر تھیندا ہے تاں سارا سٹینڈ کمزور تھیندا ہے۔ میں ہک دوستاں کوں ایویں آکھیا، بیٹھے تھیا ساݙا ہک پریتم قادر، تاں اے ٻہوں اٻاہل اچ ہوندا ہے۔ ہر کم کوں اے آہدے بھئی ایویں بس ایویں، او جادو اچ تھی سڳدے۔ پریکٹیکلی اے ہوندا ہے کہ اساں ہوݨ دی لوڑ ہوندی ہے۔ جب تساں فارمیشن کریندے ہو، دیٹ اے تہاݙے اینٹی تھی ویندی پئی ہوندی ہے۔ وداؤٹ فارمیشن وی بہت سارے ڳالھیں اساں کر سڳدے ہیں۔ ٹھیک مرشد، اساں اے ڳالھیں بحیثیت ادیب دے، تاریخ دے ہک طالب علم دے طور اتے، کہاݨی دے ہک طالب علم دے طور اتے اساں مطلب ہے ہک خاص مزاج رکھدے ہیں، اوندے نال ساکوں لڑݨ دا ݙا آندے۔ اڄ نہیں، مطلب ساکوں تاں ہالے 40 سال مسے 50 سال تھئے ہوسن سر مرشد۔ جھارکھنڈی لڑدے آندے ہیں کہ یار ساکوں ساݙی جاہ ولا ݙیو، ساکوں ساݙی جھاڑی ولا ݙیو، جھارکھنڈی کھڑے آہدے۔ تو انہاں کوں اتنا ٹائم لڳ، جاہ کوں جیڑھے خطرات درپیش ہن انہاں کوں ایڈریس کرو پلیز۔ ایہا ڳالھ عاشق خان کارڈ ݙیوݨ آیا، میں کہ ساݙی او تربیت گاہ ہے، سارا اوندے وچ خون پسینہ شامل ہے۔ اساں جݙݨ مطلب ارشاد تونسوی، میں، عزیز شاہد، اساں لوہڑی سمدے ہاسے، رات کوں 4 وڄے ونڄ کے سراندی وٹا رکھ کے مرشد، اساݙے لکھوایا ویسی بزرگ کوں جیویں تساں ایہا کریندے ہو۔ میرا بزرگ ہے۔ میں پر ساݙا ہک شے ہوندی ہے۔ میں انہاں کوں رو رو کے ٻیٹھا آہدا ہمی کہ پلیز تساں ہک پوائنٹ بس تساں شامل میرا کرو چا۔ میں پٹے آلی کار جتھاں زنجیر پا کے گھن ویسو، میں اتھاں بھونہہ کھڑے کیتے تیار ہاں۔ کیا پوائنٹ ہے؟ کہ کالا باغ ڈیم نامنظور۔ نامنظور، نامنظور۔ کالا باغ ڈیم ترقی دے ناں تے، ساݙی جاہ تے، ساݙی سپیس تے اے جیڑھا قبضہ ہے، اے نامنظور۔ قبضہ نامنظور۔ ساݙے ایں موقف دی تائید تمام سیاݨے پی ڈی ایم دے فورم تے کریندے کھڑے۔ تمام مل بݨݨ دی ضرورت ہے۔ اپݨے چند مکتبی اور مدرسی قسم دے جیڑھے دبستان ہن، لکھنؤ دے یا دلی دے یا انہوں دبستاناں کوں دور رہوݨ دی ضرورت ہے۔ بے شک۔ لیٹرین کوں پوری دنیا لیٹرین آہدی کھڑی ہے، بیت الخلا کو نہیں آہدی۔ اساں آپ کٹھے تھیوں، ہک ݙوجھے کوں ملوں، جتنے مل سڳدے ہیں۔ میں دوستاں کوں آکھیا، میں کسے ݙینہہ کریندے کراؤڈ نہ ہوسی۔ ظفر، بھئی تساں کراؤڈ، مخلص کراؤڈ نہ کریسوں۔ اتھے جیویں طے کیتا سے کہ ہک لٹریری گیدرنگ ہوسی، منی لٹریری گیدرنگ، ایندے وچ تساں سارے کہاݨی پڑھݨ والے وی بیٹھے ہو، کہاݨی سݨݨ والے وی بیٹھے ہو، سیاسی لوگ وی بیٹھے ہو، غیر سیاسی شاید کوئی نہ ہوسی، ہوندا ہی کوئی نہیں۔ غیر سیاسی، بس ساکوں سیاسی شعور دی ضرورت ہے۔ تاں او مرشد ساݙی ہر کہاݨی دے وچ وی، نظم دے وچ جھلکدا پئے کہ کدمبری مطلب ہے پورے انڈیا دے اندر میں کوں ڄݨ کدمبری تے میں کتھا مرشد، میکوں مشکل پیش آوے کہ اوندا جیڑھا اصل سکرپٹ ہے، او کتھوں میکوں اویلیبل نہیں۔ مطلب میں اکیڈمی کہ یہ ہن، او وی بڑے محدود چیزاں دے او ہن۔ میں شاکر میرا یار دوست تے سنگتی تے لوک سانجھ دا ہک بڑا شاندار انسان ہے، کم کریندا ودے، بڑا بچپن توں کریندا ودے۔ یار ایویں مظہر کوں میں آکھیا کہ بھئی یار میکوں کدمبری دے اتے کوئی ایویں نیٹ دے اتے نویں نویں مشین آئی ودی ہے، میکوں ایں مشین چلاوݨ دا بالکل پتہ نہیں لڳدا۔ مشین دے اتے کوئی نہیں۔ میکوں او سر ملی، لیکن او اتنی مبہم اور ایہو ہئی کہ میکوں سمجھ نہ آئی کہ میں ایندی کتھا کیویں کراں۔ بھاݨ بھاݨ تے کجھ ڈی ڈی کوسمبی تے باقی لوگاں دے جیویں حوالے، میں انہاں حوالیاں دے اتے اور فلماں دے اتے، مثال طور تے پرہلاد بھگت دی میں او کرݨ لڳا تے اوندی ماں دے ناں دے میکوں بڑا، میں ول اوندے تے ڳیا ہݨ مشین، میں ول اوندے تے ڳیا، ہنس میکوں سکھا ݙتا ہے سارا چال بازی۔ میں او چلاکی دے وچ تک پہنچا پیا، اچھا، اچھا، فلم ݙیکھ توں، اوندا ناں ہوسی۔ پرہلاد دی جیڑھی ماں ہے، اوندا ناں، مطلب ہے، اوندا ناں، بادشاہ کوں جو لیلاوتی سے، لیلاوتی۔ مطلب ہے، اتنا کانشیس رہوݨا اپݨے لکھݨ دے بارے، واہ، واہ، واہ۔ اپݨے چیزاں دے بارے، اتنا کانشیس اور الرٹ رہوݨا مرشد۔ میں ایندے وچ کݙہیں وی، کݙہیں کوتاہی نہیں کیتی۔ واہ، واہ۔ میں جیڑھے حال وچ وی رہ ڳیا مرشد، اینڈ آبسیشن نہ ہوں، تے میں کو ٹائم the وی میرا کوئی مسئلہ کوئی نہیں کہ ایندے اتے اگر درشن اتے میرے 15 سال ہی صرف تھیندن، تاں لیٹ it be. ایکوں ہک دفعہ پوائنٹ وچ ونڄ کے ڈیفنس وچ ریٹائر جو تھیندے، اتھاں ہی وت رہ ویندے۔ Missing person. لاپتہ تاں ساݙی ولا ہک محبوب ٹرم ہے، کوئی استعمال کریندے کہ اساں سارے لاپتہ ہیں، تقریباً تقریباً سارے لاپتہ ہیں۔ لاپتہ ہیں۔ واہ واہ۔ ساکوں مطلب اپݨا ہݨ تھوڑا تھوڑا پتہ لڳݨ۔ پتہ کرݨ۔ اساں ہک تاں ہے کہ اپݨا اپݨا پتہ کروں، کوشش ضرور کروں۔ کنڈے، چھوٹا نکڑا جیہاں ہے۔ ایویں جتاماں وی اوندی حالت ہے۔ اوندی عمر دی۔ اے ہݨ کجھ ایویں سمبلز ہن۔ محبوب، اپݨا حبیب، انہاں کوں تھوڑا جیہا ایویں توں فالو کرے۔ کوہیڑ ݙینہہ پہ ݙینہہ گھاٹی ویندی تھیندی ہے۔ خبرے روہ توں لتھی ہے۔ ہک ٻولیا۔ ݙوجھے آکھیا، ایکوں تاں مرو تے بر بر گھوڑے توں لہندا میں آپ ݙٹھے۔ واہ۔ کتھوں the time سکن گیا۔ واہ۔ آکھیا، ایکوں تاں چٹے بر بر گھوڑے توں لہندا میں آپ ݙٹھے۔ سمندر وچوں اٹھیے۔ الا کیتا۔ چوتھا، پنجواں، کہیں سدھ ݙتی ہے، بھا وچ نسری ہے، وتری ہے، تاں کہیں گمان کیتا لوہے وچ۔ چھیکڑی وچ جیڑھا ݙر توں وچ متری پیا۔ واہ۔ آخر توں ہک فقیر۔ واہ۔ اے تاں مرو توپ دے منہ چ نکتی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا سوہݨا۔ واقعی پچھلے کئی سالاں توں ایندے وچ بارود دی بو رلی آندی ہئی۔ دھواں رل کے کوہیڑ بݨ ڳئے ہن۔ بھانویں اے جتھوں آئی ہئی، ایندے تازہ دم دستے جہازاں توں، بکتر بند گݙیاں توں، ٹینکاں توں پئے لہندے ہن۔ دور دور تئیں اے کوہیڑ کہیں شے کوں وی ݙیکھݨ نہیں ݙیندی۔ پورے دا پورا شہر ایندے اڳوں، سجھ، چندر، تارے، کجھ وی نہیں نظردا۔ یار، اے کوئی ہک مطلب امیجن کرݨ دا نا مشکل۔ کرنل اپݨی عمر توں ڈھیر سنگھار اپݨے اڳوں پہلی دفعہ ہونٹ ڈھلے چھوڑ ݙتونس، جنہاں کوں پچھلے 30 سال توں او اپݨے ݙنداں نال گھٹی آندا۔ تہوں کرنل گھٹ الیندا، کیونکہ او گولائی ترڑ کے اوندے تھوݙ سور دی ٻوتھی اچ تبدیل تھی ویندا۔ واہ، واہ، واہ۔ جیڑھا ڈھلا چھوڑدا ہے، او سور دی ٻوتھی بݨ ویندے ہن۔ تاں اینکوں، ایندا ادراک کیا کوں گھٹ ودھ الیندا، کھلدا تاں بالکل نہیں۔ اڄ 30 سال بعد جتامیں دی ٻوتھی نال کھلیا تے اپݨے آپ کوں آکھس، ہو جنگل دا جتاما، جت ڳیا کھڑا ہے نا سر۔ نکے لا مارو موہاݨی دی دھی مندری ٻوتھی آلا آکھیا۔ ول تاں جیویں ساری وستی دے ٻالاں اوندی چڑ بݨا گھدی، پر اصل حشری اوندی نانی لئی رکھدی ہئی۔ پچھوں یلوی تھی کے سارا ݙینہہ بھڄدی رہندی تے اچا اچا آہدی، تساں جتامے، تہاݙا پیو جتاما، تہاݙا الکݨ ہلکݨ جتاما، شکل ݙٹھی وے اپݨی کوڑے مردو۔ تے اڄ 30 سال پچھوں کرنل جتاما کوہیڑ چوں ولا چولا پا کے ریٹائر ٻیٹھا۔ غدر پیا تاں وستی چوں ماما اوندا رمضان سیال غائب تھیا۔ تے ہک لاہور گلبرگ اچ وطن وطن کریندے مویا۔ 1965 دی جنگ لڳی تاں ہک دفعہ وستی آݨ رکیا ہا تے سارا رستہ ذال کوں سݨوا کے